سئیں دے علم دے بارے غلط ڳالھ کیتی ہے۔ آپ جلال اچ منبر تے چڑھین، فرمائے، لوگو، میݙے نبی سئیں دے علم دے بارے غلط ڳالھ ہی نہ کیتا کرو۔ وے تہاں تاں آہدو نبی کوں کوئی علم کائنی، نبی دے صدقے علی کنوں پچھو، زمین دیاں ڳالھیں پچھسو ݙسیساں، آسمان دیاں ڳالھیں پچھسو تاں ݙسیساں۔ سبحان اللہ۔ ایمان نال آکھاں، اے دعویٰ تاں اوہو کر سڳدے جیڑھا زمین آسمان ݙٹھی کھڑا ہووے نا سئیں۔ سر تاں لوݙو چا، چلو سبحان اللہ نہ وی کریندے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں ہک آکھینداں جو یار، اے سر وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے، اے زبان وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے، لیکن اڄ پکئی ونڄ، اللہ سئیں سر ݙتے اپݨے اڳوں جھکاوݨ دی خاطر، زبان ݙتی اس یار دے ذکر اچ الاوݨ دی خاطر۔ حضرت علی سئیں فرمائے، میݙے نبی دے علم دے بارے غلط ڳالھیں کریندو، آؤ اے پچھو میں علی کنوں، زمین دیاں ڳالھیں پچھسو تاں ݙسیساں، آسمان دیاں ڳالھیں پچھسو تاں ݙسیساں۔ حضرت جبریل علیہ السلام انسانی شکل اچ بشری لباس پا تے سامݨے آئن، آکھے نے، مٹھا علی، تیں دعویٰ کیتے جو میں کنوں زمین دیاں ڳالھیں پچھو تاں ݙسیساں، آسمان دیاں ڳالھیں پچھو تاں ݙسیساں۔ سوہݨا، میکوں اے ݙسو ہاں جو جبریل ہیں وقت کتھاں ہے؟ واہ، واہ۔ آپ اکھ بند فرمائیے، اکھ کھولیے، ول بند فرمائیے، ول اکھ کھولیے، ول اکھ کھول تے فرمانے، وے جبریل توں آئیں، پچھدا ہی توں کھڑیں۔ جبریل مسکیا کہ ہاں سوہݨا، کیویں پتہ لڳی جو میں جبریل ہاں؟ فرمائے نے، جݙاں پہلے واری میں اکھ بند فرمائیے، میں ست آسمان ݙٹھم، سدرہ والا مکان ݙٹھم۔ جݙاں میں تریجھے واری اکھ بند فرمائیے، میں ست زمیناں ݙٹھم، تحت الثریٰ ݙٹھم۔ جݙاں اتھ جبریل کائنا ہا، میں آکھیا، ایہو تاں ہے جیڑھا سوال کریندا کھڑے۔